هيڏانهن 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 ستڙي هيڏانهن اچ هيڏانهن اچ ۽ تو اهو ڪهڙو قهر ڪيو؟ آئون پڇين ٿي هي دوڏا ڦاڙي ڇا ٿي مون کي ڏسي ها؟ آئون چوين ٿي ڳهه واپس ڪر واپس ڪر منهنجا ڳهه مون کي. ڪهڙا ڳهه ماسي ڦاپل؟ اهو تون ڇا ٿي چئين؟ اڙي ڳالهه ٻڌ آڱوٺي جيڏي اهي جيڪي ڳهه منهنجا کنيا اٿئي نه، آئون چوين ٿي شرافت سان مون کي ڏي. اي اڻڄاڻ منهنجي اڳيان تون نه ٿي ها، نه ته چوٽي مان جهلي سڄي ڳوٺ ۾ ائين گهلينديسئين جو ڪير ڇڏائي به ڪونه سگهندئي. اي هيڏانهن، اي نمونا ٻئي ڪنهن سان ڪجان. توسان پئي ڳالهايان، توسان، هت ڀتين سان ڪانه پئي ڳالهايان جو ائين وائڙي ٿي بيٺي آهين. پر مون کي خبر ناهي ماسي ڦاپل، تون ڪهڙي زيورن جي ڳالهه ٿي ڪرين ۽ تون ڪنهن جا زيور گهرين ٿي؟ اڙي منهنجا ڳهه ٻيو وري ڪنهن جا، بابي جا هيا ڇا؟ اهي مون واري ڇوري تنهنجي عشق ۾ اچي چوري ڪري اچي تنهنجي هٿ ۾ ڏنا آهن. مان قسم ٿي کڻان ماسي، مون کي گامون ڪا به زيور ناهن ڏنا. تون ڪنهن ٻئي در وڃي پڇا ڪر. ۽ گامڻ مون کي پاڻ ٻڌايو آهي ته تو ئي هن کي صلاح ڏني. ته وڃي پيتي جو تالو ڀڃي زيور کڻ، آئون توسان شادي ڪندس. آئون زيور کڻي توکي ڏنا. ڪجهه ته خدا جو خوف ڪر ماسي، مون مسڪين تي ايڏو وڏو بهتان ڇو ٿي هڻين؟ اڙي ڇا جو بهتان آ، ڇا جو بهتان آ؟ هو ڇورو چريو ٿيو آهي جو اجايو تو تي بهتان هڻندو، هو ته سئين سڌي ڳالهه ڪري پيو. اڙي هاڻي بس ڪر، گهڻو ٿيو، گهڻو ٿيو. آئون چوين ٿي، ڏين ٿي زيور يا ڏنڊن ۾ هٿ وجهي علي خان بهادر جي اڳيان بيهارين ته پوء ڏس ته ڪيئن ٻه پادر لڳندئي ڪيئن ٿي سچي ڪرين. مون کي لڳي ٿو تون ائين عزت سان سمجهڻ واري ڪونهين، توکي ته آئون ٺاهي جوڙي ڏسان ٿي، تون سمجهين ڇا ٿي پنهنجو پاڻ کي. ها اهو ڇا آهي؟ هاڻي هل تون مون کي ڇا ڪندين. صوبيدار صاحب اچو اچو. خان بهادر جي بادشاهي جو خير. خوش هوندين صوبيدار خوش هوندين. ويهه صوبيدار صاحب ويهه. ڏي خبر چار صوبيدار. شمس جا ڌڻي جاڳيا يا اڃا ستا پيا آهن؟ ۽ ٻي خبر اها ڏي ته بجار وارن جي ڪا خبر پئي؟ منهنجو ماڻهو مارائي وڌو اٿن. پنهنجا ماڻهو ماري صالح جي کاتي ۾ وجهي ڇڏيا اٿن سائين. رات صالح انهن کي اغوا ڪري ويو. شاهد به بيهاريا اٿن شمس جي نالي سان. اڃا ته ملڪ ۾ ماٺ لڳي پئي آ، ڏسون ته ڇا ٿو ٿئي. شمس ته هونئن ئي اسان جي قيد ۾ آهي، شمس ته هونئن ئي رولاڪ آ. عادي آ. ويرن جي وستي، ويرن جي وستي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.